مهرباني. فقير جاويد لکي جو 500 رپيا انعام. بل ٿي ويو جو 5000 رپيا. آهي نه 500 بل رکيائين، اڃا ٻيو ڇا آهي؟ شيزاد ملاح جا 500 رپيا. ادا شيدا ملاح جا 500 رپيا. گهڻو ٿيو؟ 4000 رپيا. غلام نبي توڏا گهڻا؟ پوڙهي ملاح جا 500. اهي ڏيندا. هاء ملا 1000 جا قرب جي منهنجي امير به مونکي 200 رپيا انعام موڪلي. ملا 1000 جا قرب. هوشيار شيدي غلام نبي انٽرنيشنل پهلوان، عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي، ٺٽي ضلعي جو ڏنڪ، ٺٽي ضلعي جو شان، ٺٽي ضلعي جو ڪمان غلام نبي شيدي ۽ منير ملاح. منير ملاح باغ جي ايوارڊ پهلوان آ، هن سال 5 لک گورنمينٽ جو ايوارڊ کڻي آيو آ. سڄي سنڌ جا مل اٿس، اڄ شيديء تان پئجي ويو آ. شيدي، غلام نبي شيدي ۽ منير ملاح 6000 رپيا انعام آهن جو ابا غلام نبي. ابا غلام نبي ڪپت ڪري پيو. ابا غلام نبي تون صدر آهين، جي ائين ڪندين ته پوء واجهه صدر اسان توکي چونڊيو آهي. غلام نبي ڪپت به ڪري ڪنڌ مان ڏسي وري ان کي پنهنجا معنيٰ گلي تي ڌڪ ڏنو آهي، تون ڇا جو صدر آهين؟ غلط آ نه، صدر آهي سڄي سنڌ جو. دوستو قسم خدا جو هن مون کي زور هنيو، منهنجي جيل مان 300 ڇڪا نڪتا. نه مون چيو نه، ڪنڌ ۾ هٿ وجهڻ منهنجي ننڍي هوندي جي عادت، مون چيو چيڪ ڪريان، آئون ڄاڻان ٿو حسين. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن. گل محمد صافي جا 500 رپيا. چاچا عثمان، چاچا عبدالله موٽياڻي جيڪو هميشه شائقي تي بل رکندو 500 شيخ ترابي ته ان جو به نذرانو ضرور. تاڙي لڳي چاچا، تاڙي لڳي. چاچا پوڙهي ملاح جا 500 رپيا ٿي ويا 4000. او لالا، او لالا، 500 رکو ڪٿي جا ري؟ 500 نڪالو. 4000 ٿي ويا ۽ 500 اڃا هتان اچي پيو. غلام رسول عرف مونا ڪاتيار اسان جو ڀاء آهي. هن مرشد شيخ ترابي تي جيترو ڏيندا اوهان جي روزي رزق ۾ برڪت پوندي. هي الله جي ولي جو ميلو آهي. هتي ڏيندا کٽندا ئي ڪونه. پر رڳو مون کي دعا ڪريو وڏي شيء ۾ ڦٿل آهيان. واه واه. انٽرنيشنل مل منير ملاح جيڪو ايوارڊ کڻي آيو 5 لک تازو تازو بڪشا جو ڪئين ايوارڊ کنيا. هن باقا جي نسلي پهلوان، عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي جو جنهن جو مقابلو آ. شيدي به شيدي آ، ملاح به ملاح آهي. ٽن ٽناٽن مقابلو آ. چاچا عبدالله جا قرب جي مون کي 200 رپيا انعام ڏني، سندس قرب مهربانيون. سلطان ساگر جا قرب جنهن مون کي سومار کي 1000 رپيا مون کي 500 رپيا انعام موڪلي ۽ سائين حنيف شيخ جا قرب جنهن مون کي انعام موڪلي، علي غلام پالاري جا قرب. اياز جوکيو جمعدار ۽ عطا ڪاباڻي جا به قرب، هوشيار شيدي جن مون کي 200 رپيا انعام ڏني. شيدي غلام نبي پهلوان جيڪو تازو ڀٽ شاهه جو ايوارڊ کڻي آيو آهي ۽ ڀٽ شاهه اسان جي لاء ائين هوندو آهي جيئن ڪرڪيٽ جو ورلڊ ڪپ هوندو آهي 5 سالن ۾، ائين اسان لاء ڀٽ شاهه جو ميلو 12 مهيني ۾ ملن جي لاء ورلڊ ڪپ هوندو آهي، جيڪو به انعام کڻندو آهي. 5 لک رپيا انعام هوندي ڀٽ شاهه جي گورنمينٽ جي طرفان جيڪو کڻندو اهو ايوارڊ پهلوان آ. بابا هٿ هڻڻ ڏيندو نه لازمي هاڻي هي هيڏي ساري پهلوان لاء وڙهيو پيو داء ته وٺندو نه بابا تون. هوشيار هٿ ملا هٿ هڻي نه. 500 رپيا انعام. پوڙهي ملايو، حبيب الله ٻارڻ، هل روشن، 100. حبيب الله ٻارڻ. حبيب الله ٻارڻ، لالا حليم پٺاڻ، هي صبح مان تي ڀلا ڀلا پهلوان ايندا ۽ هي ۽ هيڏانهن ڀلو مون کان رپيٽر شيدي دا پنجابي وڏي ناجائزي ڪري ويو پر اهڙي ڪا به ڳالهه ڪونهي. اڙي پٺاڻ پٺاڻ سائين شڪي پهلوان هل تي آئون هجان ڇڏ. ابا منير ملاح مون کي خبر تون بچائي قلندر جا ايوارڊ کڻي آئي آهين پر ڌڪ جي ڪار ملاح سائين سان رعايت متان ڪرين توکي هن درگاهه جو قسم اسان شيدي ڪڏهن ڪنهن کان ڪونه کٽيا آهيون. اوهان جي نالي ڇا ڳالهايان اوهان کي ڇا ڏاڏو دسيو آهيان سائين هيڏو ڪرونا جو مريض دسيو اها انعام ڏيو ڪاشف جوکي کي هيڏا هٿ پئجي ويا لالا عليم خان پٺاڻ لالا عليم خان پٺاڻ ۽ حبيب الله ٻارڻ لالا عليم خان پٺاڻ، حبيب الله ٻارڻ، هاڻ اچي آ پهلوان موجود ميدان تي، هاڻ اچي آ مل ميدان تي. هاء هاء ڪاشف ڪاشف هو ڪون وڙهيو آ ڇا؟ ها منهنجي چاچي جا پٽ آ. هو هن سان ته ڪو پهلوان وڙهي ڪاشف اسان واري سان. اسان وارو ڪاشف جيڪو سو مطلب ڪپڙا وجهو پيو وڃي. واه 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 ڪاشف جو ڪيا واه ڀڄي ويندين جاني شيخ کي واه جو ڪيا واه منير گل منير. دوستو ضلعي ٺٽي جا ماڻهو سيد کي 700 روپيا. ابا هاڻي اها مهل ٿئي پوء شيرو ۽ منير ميدان تي اچن. بابا ميدان تي ٽيم ڪونهي شيرو هيڏا هيڏا ڪندا مهل. ابا سيد تي ايترو انعام رکو ايترو انعام رکو پنهنجي ضلعي جي عزت جو مسئلو آ جي پنجابي کي خبر پئي ته سيد جي چاهڻ وارا باقاعدي هزارن جي تعداد ۾ تاڙي لڳائي آ شاهه جي لاء. هڙ هي پٺاڻ هڙ لالا لالا. لالا لالا مارو ڇوڙو لالا مارو ڇوڙو مارو ڇوڙو اري لالا شريف ہے لالا شريف ہے یہ مارتا نہیں ہے میں سیدھی ہوتا مسجد میں بھی نہیں توڑتا دوستو لالي کي سلام جي ڌڪ منصور ۽ وسيم خان جوکيو ۽ لالا محمد جوکيو اداڪار ڊرامو سانجهي آ باقاعدي وڏي پيمان اوه ڇورا تان هٽو دوستو گادي نشين سان منهنجي اپيل آ ته سيد تي هر قوم 100 200 سائين وٺندو اچ به وزير جاڙو جوکيو 1000 رپيا پر هن لالا حليم پٺاڻ تي انعام رکو گادي نشين جي تو لالا جي پنڊ وڃو وٺي وڃ سائين غلام جي لاء هي اسان جو ليڊر پڙهيو لکيو پهلوان آ جنهن تي پنجابي بل رکايون ٿا. ابا شيدي ڪو قسم خدا the قسم 300 مل ملي هي باقي اياز شاھ مان نه وڙهاوڻو ته 15000 بل رکي مان وڙهسانس باقي ايئن ڪونه وڙهسان. ابا ڪا ڳالهه ڪونهي جيڪو سيد ذات کي مڃي ٿو هٿ مٿي کڻي 15 صدي ۾ سيد. ايندو تاڙي لڳي ان ملاح جي لاء. اهي وڏا ڌڪ لڳان ۽ اڄ ملم گهٽن هن ها هتان ملم گهٽن رپيٽر شيدي کي ايترو انعام ڏيو ۽ ان بلوچ کي جهڙو اهي ڪري ئي ڪونهي اوهان جي ابا رپيٽر اٿي بابا. اها ڀلي روشن واري گريوي ٿي. هي هونئن ئي ڪري ڌسئين يار. هن کي مڙئي ضد پورو ڪرائي. ابا اهي رپيٽر. ابا بلوچ کي هيڏانهن وٺي اچ رپيٽر اٿي. روشن جوکيو رزاق شيدي شيدي مل پوئين مقابلو ابا ابا اڳيان رش ڇڏيو روشن جوکيو 5500 رپيا انعام منير ملاح ۽ 6000 رپيا منير ملاح 5.5 ۽ هاڻي پهتو يار محمد جوکيو. هوشيار هوشيار شيدي هوشيار شيدي. گهڻو بچڻ جي ڪوشش ڪئي پر شيدي ڪونه پتو. ابا الله وڪري. پهلوان لڳي ويو نه ٿورو به هلڪو هجي ته غلطي ڪري وجهانس. پر اوهان کي نه درگاهه شيخ ترابي جو قسم ملاح جو قدر ڪريو. تاڙي لڳي ملاح جي لاء. هيڏانهن سائين اياز شاهه جا دوست ٻار. هلي اچي ملن پيا سائين پر سائين توکي دوست پريان سڏ. شيدي شيدي ۽ پنجابي سنڌ ۽ پنجاب جو مان سائين بابا تون ان شيدي کي پهرين سمجهاء سائين سائين پهرين رپيٽر ۽ مل ڪراء پوء ملڻ وڃ شيدي منهنجو پريشان. ڇڏ اڙي سائين سائين تون سندرو تاري لڳي عياش سان مقابلو ڪندو تاري لڳي ملائي جي عياش سان مقابلو ڪندو سائين تون سندرو ڪر هن وري ناجائزي ڪئي آ ملتاني. اسين پيا سوچيون ته اسين هنن جا ميزبان آهيون ۽ هنن جي مهمان نوازي ڪريون، هنن جو قدر ڪريون، پر به هاڻي جي مهمان اهڙا هوندا ته پوء ميزبان به اهڙا ئي ٿيندا. فرزند جيڪو منهنجو استاد هو، الله سين ان کي جنت الفردوس ۾ اعليٰ مقام نصيب فرمائي. هي منهنجي استاد جو فرزند آهي، پهلوان رپيٽر شيدي. ڏسون ٿا ڇا ٿو ٿئي، مقابلو انتهائي سخت، تمام بهترين پهلوان. هوشيار ٿيجي رپيٽر. ڳالهه ٻڌ سائين، رپيٽر کي هٿ هڻان. اشيرو ته وڻائي ٿو ڦري اچي. رپيٽر کي هٿ هڻان تنهنجي استاد جو شاگرد پاڻ سڀ رحيم بخش شيدي جا شاگرد آهيون ۽ اوهان کي نه درگاهه شيخ تراب جو قسم نه ملاح کي انعام ڏيو. ابا سيد ڇا لاء نه سائين سيد اسان جي سر جا سائين 15 صدي ۾ سيد ۽ قرآن وتو تون پنجابي کي. اڙي چاچا عبدالله جتو تون ڪري ويو آهين پر تنهنجو ساهه مون تي کارو آهي پر 50 اڃا ٿي اڃا 50 اڃا 50 ماڻهو ٻڌن پيا چا عبدالله اڃا 50 رهي دوستو اوهان کي آئون قسم ٿو ڏيان ته منير ملاح اهو پهلوان آهي جيڪو پوري سنڌ جو رضابا ٿر حلقو اتبا پهلوان دوستو منير ملاح پوري سنڌ ۾ مڃيل پهلوان اوهان کي آئون ان درگاهه جو قسم ٿو ڏيان جنهن وٽ آهي اهو ان ملاح جو قدر ڪري پنهنجي عزت سائين. دوستن سان اپيل آهي ته منير ملاح تمام بهترين پهلوان آهي ۽ پاڻ وٽ مهمان ٿي آيو آهي. آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو ته دل کولي منير ملاح کي انعام ڏيو تاڪه پنهنجي ضلعي جي ڳالهه ٻي جڳهه تي ڀلي ڇو جو ٺٽو ضلعو هميشه ميزبان رهيو آهي ملاکڙي جي حوالي سان هر ٻارهين پهلوان کي باقاعده انعام. هوشيار انعام ڏيو منير ملاح کي باقاعده دل کولي انعام ڏيو اهڙو پهلوان پهريون چڪر اسان جي سنڌ ۾ ۽ ٺٽي ضلعي. جي ۽ منير ملاح تي سيٺ عباس واپاري جا. بابا اسان تو يا 500 ڇا ڇالا کائو 500 500 نه ڪو مرغي ٻوٽي ڪونهي اسين کائون ٿا. 2000 روپيا سيٺ عباس پاڻي وٺندس پر پاڻ ۾ ڄاڻ پاڻ اهي ڏينداسين. 1000 رپيا سيٺ عباس واپاري جا 500 هزار چين 500 پاڻ غلام نبي پاڻ ۾ ڄاڻن. ۽ 500 رپيا لالا عليم خان پٺاڻ تي ۽ بل سڄو نه اچي يار محمد اچي گل محمد تي آهن 500 رپيا ها اهي پاڻ ۾ ڄاڻن باقي ها جيڪا تو وٽ گهڻا 4000 رپيا 4500 رپيا 500 رپيا ابوبڪر خاصخيلي 5000 رپيا هيڏانهن چاچا يار محمد اچن ۽ ٻين کان پاڻي غلام نبي وٺندو. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو منير ملاح انٽرنيشنل پهلوان. هوشيار اتي به آهن ٽن ٽنا ٽن مقابلو مزي وارو مقابلو زبردست مقابلو شيدي ۽ منير ملاح باغ تي شيدي خانداني پهلوانن مڃيل پهلوان اڳ منير ملاح منير ملاح قداور پهلوان نوجوان پهلوان ايوارڊي پهلوان باقاعدي مل ۽ باقاعدي ايتري انعام ماڻهن ڏني خوش ٿي ويو. هوشيار غلام نبي شيدي ۽ منير ملاح هٿ پئجي آ مل پوء مقابلو سخت. 5000 رپيا انعام غلام نبي شيدي ۽ منير ملاح. منير ملاح بل صدر وٽ موجود آ. منير ملاح ۽ غلام نبي شيدي مل پوئين مقابلو 5500 رپيا انعام هن جوڙي تي. ٽن ٽناٽن جو مقابلو مزي وارو مقابلو دلچسپ مقابلو منير ملاح. واه واه سائين اياز شاهه باقاعدي بل جا پئسا به جمع ڪري مل وڙهڻ کان اڳ ۾ سيد جو ماڻهن ايترو قدر ڪيو آهي قرب ماڻهن جا جن اسان جي پهلوان ۽ سائين جو قدر ڪيو. غلام نبي شيدي. قرب مهربانيون مقبول سالار جون. ادا مقبول سالار. ميدان تي موجود 6000 روپيا انعام غلام نبي اٽن ۽ تمام سلطان ساگر جيڪو ڪافي دير کان موجود هو، جنهن مون کي 500 روپيا انعام موڪلي، سومار بڪيري کي 1000 روپيا انعام ڏنئي، سندس قرب مهرباني. ابا هي ڇا پيو کڻي؟ هير ئي کڻي پيو، صبر ته ڪر. معروف مورو. واه واه غلام نبي شيدي منير ملاح. ڪشپ جوکيو هتان ئي ٿو وڃي. وڃ وڃ ٺهيو بس. مان ته انهن ۾ نه سيڙ ته ٽيم ڪونهي. ابا هليا ٽول ڏي ٽول ڏي وڃ بابا. واه واه نوٽ ڏئي ڇڏ. مهربانيون ڪرڻ وارن چڙهڻ وارن جون مونکي ڏين پيا. مهربانيون ڪرڻ وارا چڙهڻ وارا پهلوان مونکي انعام ڏين پيا. عزت آهي ايترو امام پنجابي ٿوري دير ۾ تون رڳو ٻڌندين 15,000 رپيا مٿي ويندا تنهنجي ڳوئي ڦاٽندي. نه هوشيار جي سائين جلدي ڦري جا. تاڙي لڳي شيرو جوکيي جي. شيرو جوکيي نالو آهي 120 تي هلڻ وارو. ابا سائين کي ايترا ڏيو پنجابي کي خبر پئي ته سيد صاحب سان ماڻهو پيار ٿا ڪن تاڙي لڳي. هيڙي هي سائين اياز شاهه تي بل رکو. او ٺٽي وارا حليم پٺاڻ جو قدر ڪريو ۽ اياز شاهه تي بل رکو. هيڙي ملاح ۽ ملاح جو دل کولي قدر ڪريو. منير ملاح جنهن ڀٽائي تي 5 لک رپيا انعام حاصل ڪيو جيڪو پوري سنڌ ۾ جنهن جو نالو پوري سنڌ جو رستم آ ته اهو منير ملاح آ. آئون قسم کڻي ڳالهه ٿو ڪريان جيڪو بي مثال پهلوان منير ملاح. هاڻي گل منير هڻيس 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 ڪري هي پاچن کي ڄڻو تڪيندو سوير لوڙيندو پاچا ٿو ماري ٿي تاري لڳي چوڪي جي لاء. ۽ دوستو اياز شاهه تي دل رکو ڀلا گهڻو ڪير به نه وڃي تاڙي وڃي سيد جي من ضروري ٿيندي پنجابي سان ڀلي رات جا 8 ٿي وڃن. گل منير جوکيو شيرو شيرو ۽ گل منير جوکيو زبردستي مقابلو ۾. ڪاوش نمائندو اقبال ميمڻ جتي به هجي عرض هيڏانهن سنگت گهرائي رهيس گل محمد سومرو گهرائي رهيو هوس. خاموش جو نمائندو اقبال ميمڻ. وڏا حبيب الله ٻارڙا ٻئي ملوڪ ويا سائين قاضي نشين کي منهنجي اپيل ته هن کي به انعام ڏين. هوشيار زبردست مقابلو آهي آهي ڪاشف ڪاشف هو ڪونه وڙهيو ڇا؟ ها ڀاء. منهنجي چاچي جا پٽ آ. هو هن سان ته ڪو پهلوان وڙهي ڪاشف اسان واري سان. اسان وارو ڪاشف جيڪو سو مطلب ڪپڙا وجهو پيو وڃي. واه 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 ڪاشف جو ڪيا واه ڀڄي ويندين جاني شيخ کي واه جو ڪيا واه منير گل منير. دوستو ضلعي ٺٽي جا ماڻهو سيد کي 700 روپيا. شيدي ۽ منير ملاح. هوشيار باقاعدي باقاعدي جهڙو ڀٽشاهه جو ميلو لڳو پيو آهي باقاعدي ايترا ماڻهو پهتا آهن تمام قرب جيڪا به خورشيد جي ميلي تي آيا آهن ننڍي وڏي غريب امير سڀني جا ٿورا هوشيار. بابا ڪلو ڳڻ ٻڌاء نه اسين اڃان جو تنهنجو نصيب ڪونهي ان ۾ هو به آهي جيڪو دس ايندو ان جو آهي. زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو منير ملاح ۽ غلام نبي شيدي مل پوئين مقابلو سخت. زبردست سائين سائين هاڻ اچ ميدان تي اچ نه ماڻهو بل رکيو ته ٽيم پوء پئي ڏسنداسين انهن کي ها اهڙو ٻڌاء. ڪرسيء تي ويٺو آهيان. منير ملاح لالا عليم خان پٺاڻ باقاعده ملو آخري ملون ڏسڻ وٽان ملون تمام مزي وارو ملون انعام ڏيو گل منير جوکيو کي ويرو شيرو جوکيا ٽن ٽناٽن مقابلو اهو اٿئي شاهه اياز شاهه تعليم آفتاب پهلوان لکڻ پڙهڻ پهلوان بي تاج بادشاهه پهلوان سهڻو سائين بابا ويرو بابا وڊيو وارا ٽي وي وارا وئي ڀريو بابا ٽن ٽناٽن مقابلو ماڻهو پئسا ڀرين وري سائين مٿان ڏاڦي مٿان پوڇي پئسا ڏاڦي. سنڌ حڪومت کي کپي ته پوليس وارا ڊيوٽي ٽائيم ڊيوٽي ڏئي رهيا آهن تمام سٺي نموني سان ٿورا سڄي ميلي کي سنڀالين پيا هوشيار هوشيار سائين اياز شاهه ۽ حسين مهر اها ڪير به وڃي نه ايڏا منير منير ملاح ۽ لالا حليم خان پٺاڻ جو مقابلو ڪانٽي يا ملل آخري مقابلا زبردست مقابلا هٿ پئجي اسان اياز شاهه ۽ حسنين مهر سنڌ ۽ پنجاب جو مقابلو ٽن ٽناٽن مقابلو زبردست مقابلو. سيد مرشد بيٺو هيڏانهن اچو هيڏانهن اچو هيڏانهن اچو هيڏانهن اچو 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 سيد مرشد بيٺو باقاعدي پنهنجي ملڪ سنڌي جو پراڪرم مطلب ڪري سيد انعام اچي ڏيو اچو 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 انعام ڏئي وڃو سيد کي انعام ڏئي وڃو. جو ٿيو نه مل وڙهيا پيا تنهن ۾ ڇا آهي مل وڙهڻ ۾ ڇا آهي پي پٽ وڙهيو وڃي اسين وڙهيو وڃون پي پٽ پاڻ ۾ جيڪو هيٺان اچي هڻ هوشيار مل به جهڙو ٿوري مل شوق ٻئي جوکيا گل منير جوکيو ضد ۾ وڙهي ويا واه واه منير ملاح انعام ڏيو منير ملاح کي زبردست پيو مريو مريو گل منير اچي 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 جهڙو ڦئي جو ڪاٺ ڏٺو اڙي ڇڏي ڏنائينس اڙي وڃ واڃا. ملاح، منير ملاح وڏي ڪنڊ جي ڪمائيء مان هر پنڌ تي ان کي نسلي پهلوان کي ٻج جي پهلوان کي اڄ باغ تي پنجاب واري ٻئي ملهه ٺپ ٻوڙي وڌو. ها ايندو ته مون کي خبر تون ڪونه ڇڏيندين، آئون توکي 16 سالن کان سڃاڻان. اهو ٿئي اسان جو تمام ڀلي مان ڀلو دوست علي گل. ۽ باقاعدي حسنين 15,000 چيا پر 16 ٿي ويا، 400 مٿي اهي مون کي ڏنو. اوهان نام سر جا ايڏا نڙي منهنجي پئجي ويو، واهه ري واهه مون کي ڇو ڏنو؟ ڌڪ ٿا کائين ته ڇا آهي؟